Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la sixième année d'enseignement primaire, l'unité didactique numéro 3. Donc aujourd'hui nous avons une évaluation et consolidation et soutien et synthèse dans la page 59. Donc la page 59, c'est une page qui contient un QCM. Donc on va commencer par la première question faite le QCM. Donc le résultat de 608,35 multiplié par 45 est égal. soit. Donc là on va faire l'opération. Donc on va dire l'opération, je fais le résultat. Donc on va dire l'opération. Donc on a 608,35 multiplié par 45. Donc 5 fois 5, 25. 5 fois 3 donc est égal à 15, 17. 5 fois 8 est égal à 40, 41. 5 fois 0, c'est 0, donc 4. 5 fois 6 est égal à 30. Donc on a un point, donc 4 fois 5 est égal à 20. 4 fois 3 est égal à 12, 14. 4 fois 8, 32, 33. 4 fois 0 est égal à 0, donc 3. 4 fois 6, 24. Donc on va faire la somme. 5, 7, 5, 7, 3, 7, 2. On a deux nombres après la virgule. Donc on va voir d'abord le résultat. Donc je connais Yeli. Donc voilà. D'accord. Donc هذه هي le résultat exact. أنا قلت زعما غيعطيونا نفس الآخر la différence في la virgule. ولكن donc la question donc B هي اللي juste. Donc B. Donc voilà بالنسبة لهاد la question. La deuxième question. Nidal a acheté un MP3. Il paye 259,9 dirhams à la livraison. Le reste sera payé en 12 mensualités de 50,30 dirhams chacune. إذن هنا خصنا نفهموا هذا البروبليم شنو هو أن دابا لا كيستيون غايقولوا لنا combien revient le prix de cet appareil. donc شحال الثمن ديال هذا l'appareil. donc عندنا هذا نضال شرا واحد الام بي 3. دونك في البدايه غادي يحط 259 درهم فاصله 90 درهم. هذا الشيء في البدايه يعني كتسبيق. لو ريست غادي يتقسم اون 12 موا، يعني غادي يتقسم كنقولوا حنا بالدارجه طريطات. 56 درهم بالنسبه لكل شهر. دونك هنايا دابا باش نعرفوا حنا الثمن تاع هاد لاباغاي غادي ناخذوا داك الثمن اللي خلص في البدايه وغادي نزيدوا عليه 12 ملتيبليي بار 56,30 درهم، والنتيجه غادي تكون هي لو بري ديال لاباري. دونك غنديروا كالكولاتريس دابا. دونك on va utiliser la calculatrice pour calculer هاد l'opération هذه. donc عندنا combien. On a 259. Donc 259,30 ou la virgule 90 multiplié par ou la ajouter à 12 multiplié par 56,30. donc le résultat هو 935,5. 935,5. donc النتيجة هي كاينة في B. La question suivante. Un gallon est égal 3,8 litres. Monsieur Adam a 16 chameaux. Chacun d'eux boit 5,2 gallons d'eau par jour. Quelle quantité d'eau en litres boivent-ils par jour?
إذا هنايا عندنا دونك هنايا ان غالون هو واحد بحال اناء كيشربوا منه لي شامو، كيشربوا منه لي شامو هما الجمال. دونك وهذا مسيو ادم عنده 16 شامو، شاكان دو بوا، اذا كل واحد منهم كيشرب 5.2 غالون دو بار جور. ولكن حنايا ما بغيناهاش بهاد بغيناها بار لتر، بوافتيل. اذا هنايا بوافتيل، هنايا خصنا نشوفوا لا كيسيون مزيان. الى هنا كيقصدوا بوافتيل، يعني هنايا خصنا نعرفوا شحال كيشربوا الجمال كلهم. اذا هنايا كل جمل شحال كيشرب. تو دابور غنشوفوا ان شامو شحال كيشرب ديال الماء، ولا فوالا. دونك شحال ديال الماء كيشرب ان شامو. دونك كيس كون فا فير، اون فا ملتيبلي بار لتر اون لتر. دونك هنا غنملتيبليو 5.2 وغادي نضربوها في 3.8 وغادي نلقاو لان 5.2 دان غالون، يعني 2 غالون، يعني 5 ديال لي غالون واحد شويه. دونك هنا شنو غنديرو باش نلقاو اون لتر؟ غنضربو 5.2 في لا كونتيتي ديال اون لتر ديال ان غالون. دونك وهنا غادي نلقاو الريزولتا باللتر. دابا هذا ديال ان شامو، ولكن الا بغينا ديال 16 شامو، 16 شامو اون لتر، شنو غادي نديرو؟ داكشي اللي غنلقاو هنا غادي نضربوه بار 16 ونلقاو لا كونتيتي توتال. دونك اون فا فير دي كالكول دابا. دونك لا بروميير اوبيراسيون غنضربو 5.2 multiplié par 3.8. Donc 19.76. دونك هذه هي لا كونتيتي اللي كيشرب كل شامو. دونك هاد لا كونتيتي ديال كل شامو غادي نضربوها بار 16 باش نعرفوا لا كونتيتي دو شاك شامو، دو تو لي شامو. دونك غادي نضربو 16 فوا هذيك لا كونتيتي ديال ان شامو، دونك كتعطينا 316.16. Est-ce qu'il y a هذا الريزولتا في الطابلو؟ غادي نشوف. دونك هذه هي النتيجه. دونك نشوف واش كاينه عندنا في النتائج. فوالا 316.16. دونك هذه هي لا بون ريبونس. دونك l'exercice suivant dans cette figure، إذن هنا عندنا 2 زونغل ولا 3 زونغل A B D. هنايا دائما انا احبذ وافضل اننا الزوايا نبينوهم هنا باش مابقاش انا نشوف في الشكل، نشوف في الارقام، نشوف في الشكل، نشوف في الارقام. هنا جو بيغ لو طون وكنتشتت. دونك ولكن فاش كتكون عندي ا بي دي مثلا هنا وكنجي كنحط هنا 75 دوغري، كاين فرق. كنبقى مركز سور لا فيغور. المعطيات مزيان نديروها على لي فيغور. هادو بارمي لي زاستيوس اللي خص المتعلم يتعلمهم. سي بي دي شحال؟ 130. دونك سي بي دي مثلا نقدر نديرها بان اون اوتر كولور، سي بي دي هكا ونحط 130 دوغري. دابا كيبان ليا، لاحظتوا دابا الفرق؟ الى ان ديفيرونس بين قبيله ودابا. دابا عندي هنا هاد الشيء وما مبينش، هنا كيبان كلشي. شنو السؤال دابا؟ دونك لا كيسيون دي بي ا est un angle obtus. DBA. Là, ce n'est pas un angle obtus. Un angle obtus c'est supérieur à 90. ولكن هنايا DBA شحال فيها؟ فيها 75. دونك 75 ما يمكنش نقولوا بأنها obtus. DBC est un angle droit. DBC non، حيت عندنا 130. 130 خص بالنسبة لأن angle droit شنو كيساوي؟ 90 دوغري. ABC 55. ABC هنا غنديرو ان كالكول. دونك غناخدو 130 وغادي نقصو منها 75 وغادي نشوف. دونك غنديرو دابا اوبيراسيون 10 ناقص 5 5، نزلو 1، 13 ناقص 8 5. فوالا. دونك هذه هي لا بون ريبونس. On passe à l'exercice numéro 5. Dans le triangle ABC, la demi-droite AI est la demi-droite AI
إذا هنا كيفاش غادي نشوفوا هذا الشكل؟ عندنا هاد جوج زوايا ils sont égaux، هاد جوج لي زونغل sont égaux. إذا هذا هو داك الضلع الذي يقسم الزاوية إلى زاويتين متقايستين. عندنا جوج ديال لي زونغل qui sont égaux. Donc هاد لا دومي droite ce n'est rien d'autre qu'une bisectrice. La hauteur aussi. عفوا la hauteur ici là ce n'est pas une hauteur. لو كانت عندنا hauteur غتكون عندنا هنا une perpendicularité، ما عندناش لا donc هادي سي فو. La bisectrice de l'angle BIC. BIC là. Ce n'est pas. Et donc la bisectrice de l'angle BAC. Voilà, هذه la bonne réponse. هي منصف ديال الزاوية هذه. Voilà. كيقسم هذه الزاوية إلى زاويتين متقايستين. Un récipient ayant la forme d'un cube de 30 cm d'arrêt est plein d'eau. Trouve le volume d'eau. إذا عندنا واحد لو ريسيبيون على شكل مكعب بحال هكا. لاغي نتاعو يعني الحرف نتاعو 30 سنتيمتر. السؤال هو خصنا نحسبوا لو فوليوم. دونك لو فوليوم ديال واحد المكعب شنو كيساوي؟ كيساوي لاغي فوا لاغي فوا لاغي. دونك لاغي عندنا 30، دونك عندنا 30 فوا 30 فوا 30، 3 فوا 3 فوا 3 فوا 3 كتعطينا 27، وغادي نزيدو 3 زيرو. ولكن هاد الشيء باش بالسنتيمتر كوب، ولكن حنا بغيناها بالديسيمتر كوب، اذا خصها تعطينا 27 ديسيمتر كوب. فوالا هذه هي لا بون ريبونس. لان عندنا هنا 10 سنتيمتر كوب كنحيدو 3 زيرو كنلقاو ديسيمتر كوب. مدام زكية بلاس 10,080 درهم. هذا سي ان كابيتال. فاش كنقولوا بلاس حطات واحد القدر، دونك هنا اون بارل ديال لو كابيتال دون اون بانك بور ان نون لمده سنه. اذا هنا هذه فائده سنويه. سيت ارجون دوا رابورتي. اذا هنا رابورتي فاش كنسمعوا رابورتي اذا هذا سي كوا؟ هذا رابورتي هذا سي كوا؟ هذا هو لانتيغي، يعني رابورتي واحد لانتيغي. اذا هذه اي او بو دان نون خلال سنه. دابا تروف لو طو. اذا خصنا نلقاو لو طو. دونك ها هما بثلاثه هنايا. دونك كومون فير دابا؟ ديجا حنا شفنا هذا الشيء في خلال لي زابرونتيساج، وقلنا بان لانتيغي est égal à quoi? Est égal à le capital multiplié par le taux divisé par 100. دونك دابا غادي نطبقوا العلاقه. حنا واش هذه هي العلاقه اللي غتخدم لينا؟ لا، هذه العلاقه هي لا ديفينيسيون ديال لانتيغي، ولكن من هذه العلاقه غادي نقلبوا حنا على لو طو. اذا كومون تروفي لو طو؟ دونك لو طو est égal l'intérêt multiplié par 100 divisé par le capital. لان علاش درنا الكابيتال في المقام؟ لان لو طو دائما كيكون صغير، هكا غنعقلوا عليها. لانتيغي لو طو كيكون واحد العدد ديما صغير، لاحظوا. دونك هنا ديما لانتيغي خصها تكون في البسط والكابيتال في المقام. دابا اون فا فيغ لي كالكول. دونك شحال عندنا لانتيغي عندنا 435 multiplié par 100 divisé par le capital اللي هو 10,080. دونك غنديروا واحد لو كالكول بيان سور بالكالكولاتريس. دونك غنمشيو نديرو كالكولاتريس لان سي عندنا ما نحسبو تمايا. دونك دونك 453.6 multiplié par 100 divisé par le capital اللي هو 10,080. دونك كتعطينا 4,5% هو لو طو. دونك اسكيليا هاد 4,5 هي هادي، ولكن هذا لا. لان علاش؟ لان السعر كيكون بالبورسونتاج. ديما خصنا نحطو حتى دابا هنا شنو بغاو يقولوا لنا؟ بان ما خصناش نحطو هكا، خصنا نحطو هكا. دونك هما جوج نتائج صحاح، ولكن هنا نسينا لان السعر هو عباره عن نسبه مئويه، سي ان بورسونتاج. Voilà, je vous remercie concernant l'évaluation de la page 59, la réussite mathématique de la 6e année d'enseignement primaire.